تیوگیں بلوچستان ءَ مروچی ءُ باندا انٹرنیٹ سروس معطل با۔ داخلہ ءُ قبائلی امور ءِ نوٹیفکیشن ءِ ردا بلوچستان ءَ سیکیورٹی خدشات ءِ پیش نظر کوئٹہ ءَ ہوار تیوگیں صوبہ ءَ مروچی بیگہ 6 بجہ چہ 3G ءُ 4G سروس سرجما بند باں، ہما کہ 6 ستمبر ءِ شپ 9 بج داں معطل باں۔ نوٹیفکیشن ءِ ردا PTCL ءُ NTC ءِ انٹرنیٹ وائرلیس سروس کوئٹہ، سبی، مستونگ، خضدار ءُ نوشکی ءَ ہم بند باں۔ تیوگیں بلوچستان ءَ مروچی ءُ باندا انٹرنیٹ سروس معطل با۔ داخلہ ءُ قبائلی امور ءِ نوٹیفکیشن ءِ ردا بلوچستان ءَ سیکیورٹی خدشات ءِ پیش نظر کوئٹہ ءَ ہوار تیوگیں صوبہ ءَ مروچی بیگہ 6 بجہ چہ 3G ءُ 4G سروس سرجما بند باں، ہما کہ 6 ستمبر ءِ شپ 9 بج داں معطل باں۔ نوٹیفکیشن ءِ ردا PTCL ءُ NTC ءِ انٹرنیٹ وائرلیس سروس کوئٹہ، سبی، مستونگ، خضدار ءُ نوشکی ءَ ہم بند باں۔